بخمل وروشة شيرين وخوشة شيرين وخوشة زمان كردي. بله تماشاوانین هجا جاره کدین ام به خلقک نو جبرنامه زمان ما ام بون میبان مالاوا ام هویدارن کون سودکی باش جوار کرن. بله شاگردین دلال هنجی بخیر هاتن جاره کدین ام برنامه خواه وانه اخواه به تیپان بقدینن شخواه ام گهابون تیپا کید زانه تیپا ای هر بجی ما تیپا ا بداوی کر نهاجی ام گهشتن تیپا ای آوای نویساوی ده ناف هاو که ده چاواته هاو کاوی جی امی بکن پی بکتاو تیپ امی و تیپا یعنی بشی تیپا ای تیپا فا گاجی هیا امی لسر واجی هاو کا ببن جبو اون باش فیر ببن یعنی کسی گوش دست که و زمان کردی دبی هگر و تیپه گو ام دیدن بشو بینه و برنگه کی باش فیر ببه و وکه بنگه و جمچی ببه یعنی جه نها دست که ام زمان دیدن باشه رزمان و جاجی وید نام ده هبه شخواه گلک و جوان مهنه مینا جگر خوی ملای جزیری علی حریری گلک کس هنه لسر و کسیاتا جی ام جوره هنکی پارو بکن لی دست که ام تیپه خواه کردی باش ناس بکن باش بخوینن ناو هوا کدا باش فیر ببن هدی امه به پیش دهرن و بوی آوای اندکارن زمان کردی جه دست پیکی وکه بنگه حتی داوی بخوینن فیر ببن نهاجی امه تمام بکن ام گهشت بون تیپا ای او جی تیپا که چیه؟ تیپا که بدنگه هر بجی تیپا که بدنگه یعنی خودی دنگه که بتن آخوا دنگ درد خی ام بجین ای نوکه تیپین بدنگ مینا با جا هگر نه به آلیکاریا دنگی آبی در ناکه ام بجین ج نابی با جا لی تیپا که بدنگه بتن آثار خواه درد که نهاجی لجمع ام هینی نویسه ببین ایریش ایوار باش ایریش یعنی ناوکه ایوار باش یعنی سلاوی ادیه ده هنجی دکارن هاوک نابینن سر زمان تیپا ایت ده هاوی دست بگی کرم که ایریشن دجمن ما ناترسینن هر بجی ایریشن دجمن ما ناترسینن کی جی دکاری بجی کرم که ایزنگ هر بجی شیر تیپا ای دنوی دهاتی هر بجی شیر چجنه چمیره کی جی دکاری هاوک کی یعنی جی پی وکی مینا که تنی سر تیپا ای بجی ایش نه ایشن ما بداوی نابن ایوار هر بجی ایوار باش کیشی دکاره هاوکه کی بجی پی وک به هاوکه به کرم که هر بجی زوستان ایزنگ پیوستن ام به هاوکا حوالا خواه بنویسن زوستان ایزنگ پیوستن دسته که امه تیپا ای تیپا ای او جی مینا تیپا ا تنویسین لی بله اف کمک السره کمک جی تگوتن و شوق جی تگوتن شوق یان جی کمک ای زوستانه ایزنگ پیوستن زوستان ایزنگ پیوستن لوی داره تیپا ای ندست بکی دهاتیه ده داوی دهاتیه لی بله تیپا ای ده پیوادویم ده یا ایزنگ ده هاتیه نویسین زوستان ایزنگ پیوستن ایزنگ یعنی اف داره کو تن شوطاندن زوستان دمایک دخی صوبه ده گرمدان جرد بیجن ام جوار دویجن ایزنگ زوستان ایزنگ پیوستن زوستان جی دمساله که زوستانه دما دنیا سار به باران برفت باری جوی دمساله ره او جی سه مهن جوی رد بیجن زوستان ایزنگ پیوستن اف هبو کامج چند پیوا پیکتی احمد چهار پیدن هر بجی چوچنا زوستان هر بجی
êzing pêwîstin pêwîst û in belê şagirtina hûn baş bala xwe binêde li vê derê me got nivîsandin li nivîsê meyzênin çawa hemû têp jî em danaxin jêrê xetê û ne jî derdikevin jor li vê derê mînak em bêjin tîpa paya hûr ne me got li ser vê xetê û tu dadixê jêr bi vî awayî yani hûn bala xwe bidin awayê nivîsê nivîs çawa li ser va xeta tê nivîsîn tîpên kurdî gereke bi rengek çawa bên nivîsîn weke bingeh em ji xwe re esas bigirin destpêkê xetê xwe rast bikin lênûsa xwe û pênûsa xwe baş bikarbînin dengê rast ê tîpa bêjin û hêdî ber bi rêziman û tiştên din ê zimanê kurdî em ê bidinaw zivistanê êzing pêwîstin me got çar peyvin zivistanê êzing pêwîst in ev na jî ev in qertafeke Kurdiye demê pêş demê ji wer bidin diyarkirin çima ev in ew têne bikaranîn di dawî de yanî in ne ji gotinê bixwe ne tîpin ji gotinê yanî ji bingeha ji eslê gotinê na ev na qertafên Kurdî ne bi cînavka re tên û bê cînavka jî tê yanî ev na dibê tabî cînavka lê niha cînav vê derê nehatiye bikaranîn di demê pêş de hûnê nas bikin cînavk çi ye çima ev in û ev qertafê wilo bi weke tîp tê hesibandin û ji peyvê dûr e jî li vê derê hûn dibînin ji peyvê dûr e feqet em bi hev re dixwînin pêwîstin bi hev re em dixwînin demê pêş demê ji wer bidin diyarkirin niha jî em ê wana va peyvê xwe ji peyva bikin kitte me got qutkirin her peyvek çend tîpê dengdêr tê de hene ew qasî ew peyva me xwedî kitte ye em bêjin çar tîpê dengdêr çar kitte sê tîpê dengdêr sê kitte kesek ji mînakekî em bêjin baran çend tîpê dengdêr tê de hene di do baran bû di kitte niha jî zivistanê êzing pêwîstin zivistanê çend kitte ye mamoste ciwan çû çine zê vis ta nê her bijî her bijî her bijî zivistanê êzing her bijî her bijî pêwîstin pêwîstin zivistanê êzing pêwîstin zivistanê êzing pêwîst in zivistanê çend kitte ye xwedî çar kitte ye zivistanê êzing şagirtên dela baş bala xwe binê de ê bi tena serê xwe bû kitte ê ji ber tîpeke bi deng e bi tena serê xwe dikarê bibe kitte dikarê bibe kitte zing li vê derê tîpeke dengdêr e sê tîpê dengdar e em dikarin ha bêjin êzing nabe ê zing li gor rehetiya me kiddaya me çê dibe ê zing pêwîstin pêwîstin li vê derê meyzênin in ji te dûr e ji peyvê dûr e li vê derê wek kitte çêbûye zivistanê êzing pêwîstin niha jî em zivistanê bikin tîp kîjan tîp e z I V I S T A N I her bijî êzing ê
ز ز ا ن ن گ گ هر بجی پیوستن پ ای و ای س س ت ت ا ا ن ن هر بجی ویداری ام تمام کن زوستان ایزنگ پیوستن زوستان ایزنگ پیوستن زوستان ایزنگ پیوستن تمام ز ا و ا س ت آ ن ای ز ا ن گ پ ای و ای س ت ا ن نها یک جوان رابع بخوینه دست بگه حتا نیجر کی تکاره سوسن دست بگه چی تیپا ای زوستانی ایزن پیوستن زوستانی ایزن پیوستن هر بجی ز ا و ا س ت آ ن ای ز ا ن گ پ ای و ای س ت ا ن هر بجی کی جی تکاره بخوینه کرم که زستانی ایزن پیوستن زستانی ایزن پیوستن زستانی ایزن پیوستن برافو ز و س ت ا ن ای ز ن گ پ ای و وی و ای ای س ت ن هر بجی جبو تیپا ای پرسه و هنا دوباره کرن ام هرن تیپا که دی بشی تیپا ای چه تیپ ده؟ فا کاره بینا که اکثر فا بده؟ فیکی هر بجی فا فيكي كي جيت كاري ميناكا كي بدي فنت فرهنگ فروك فروك هر بيجي رف فانوس فير كي جي ميناكا كسر فا هافوكا كي بدن هافوكا كي امبيرو فيري تيبا ام ايرو فيري تيبابو هر بيجي تمي فراتي مازنا هر بيجي كيجي فروك بلند فرا هر بيجي كيجي تكاري ميران كي سر بدي فرهنگا كردي زنگينة هم دينن فرهنگا كردي زنگينة فرهنگا كردي زنگينة فا تيبا فا دست به كده هاتيا نويسين فرهنگا كردي زنگينة اف هفوك جي چند پیبا پیک هاتيا چار هر بجي چو چنا فرهنگا كردي كردي زنجين زنگين
هر بجي اف قرطافة ما قلت وكا قرطافة ككردي و بري جارا لشونا ليكرا هبون جه خود قري ليكرا هبون جه خود قري يعني حتى بخير وانا بيدس بيش يا مدى امي جوارا بدن ديار كرن تشوتنا اي ما قلت بشتي تيبا اي تيبا فرهنگا كردي زنگينه فرهنگا كردي زنگي نهاجي امي فا بيوا بكن كتا هر بيوا كي كتا ياوي تشيا ميديا فر هن غا فرهنگا كردي كرد دي هر بيجي زن جي نا هر بيجي فرهنگا كردي زنگينا فرهنگا كردي زنگينا نهاجي امي با كتايان بكن تيب جيان فا را ها نا جا اف بيبكا بو فرهنگا هر بيجي كردي كا را هري اي زا بشتي زا چته نا جا اي نا زنگي اي نا هر بيجي بو بناس كده فا ها انا جا بو چه بو فرهنگا كردي كا او را دا اي زنگينا زا نا جا اي نا فرهنگا كردي زنگينا فرهنگا كردي زنگينا فرهنگا كردي زنگينا فا ها انا جا كا او را دا اي زا نا جا اي نا جبوي تيبا فا برسيوه هنا اگر ميناكن جدا هبن كرمك كرد من بقول كده دي كده بس بحس فين كرد هيفا كرد نابي كده ايش برجو انه ملاطقه اري يعني قال كما دنيا كرد ايه حالي مكربه كده لفي داري جبر يعني كده كرد كرد دما بتناخو به شخو تيبا كدنگدير تده هيا او تيبا دنگدير كرد اي وكا تناصري خويا خدي چار تيبا يك جوا دنگدير لفي داري وقتها مثلا هاتيه طوانگ هاتيه قرطافه طوانگي هاتيه كردي هيفا كرد ما مش يمكن دي كده وقتها نا كرد تاني بله كردي يعني نقالبه الوي داري طوانگ هاتيه دم پیش دم جور بدن دیال کرن اف قرطافه طوانگي دما بتناصري خود هاتيه كرد بيبه كب تناصري خود نابه كتا بس دماغو طوانگ سر وهات زياده کرن كردا بيجي دي سر بيت دا دما دكافي بشير زمان ده يعني تي طواندن او جي بخات بكتا برسوا جداهن هر بيجي كاسك برسكوي هبه دكاري ببرسي جبو تماشاوان جي اگر زحمتي هبن برسن بالا ده هبن و برسوا واب بن يك ام كاربن برسلك باش بدن كاسك برسوي هيا مينا كنت بالا ده ما بن ام كارن بنيسن اگر نبن ام هر تيبا كينو بشي تيبا فا چه تيب تي تيبا
چه گه تیپا گه تیپکه دنگ داره یان جی تیپکه بدنگه آوای وین دیسی گه تیپا گه من گفت تیپکه دنگ داره یان جی تیپکه بدنگه آوای نویساندناوی تیپا گر و تیپا هور کسک جوا مینا که سر بده گل گاوان گنم هر بیجی گووند گند هر بیجی گنده ما مزنه کیجی هبو که گه ایسال گنم پره هر بیجی گاکووی ایوه هر بیجی کیجی کاره گوتن ایرو لگنده ما دیلانه هر بیجی ام هفو که بنویسه گنده ما کفناره گنده ما کفناره یعنی گنده ما کفنه جسوبه هاتیه آوا کرن گنده ما کفناره ام بیجن نها ده روجاوای کردستانی ده گنده که ام بیجن گنده کی دیروکیه و وکا جه دیروکی تی حسبه کسک جواد زانی ناوی گندی چیه و لکودره گنده کی جه هینا برای 1000 ساله هاتیه آوا کرن یعنی جه شارستانیه جه گو مروواهی جه درکتیه او گند لباجاره کیه او باجار جی ازش ور حسام بکم سرکانیه لوی داره گنده که گنده کی کفناره به جه خواه کفن دیروکی تناس کرن تزانی؟ گره موزار عمودت کبی بری گره موزار الباجار السريكانية جد بجن تلحلف تلحلف جندة الحلف جندة كي كفنارة جندة ما كفنارة أفهمو كما جي چند بيبا بيكاتيا جي چند بيبا بيكاتيا جندة ما كفنارة جندة أم بيجن جندة الحلف جهة ديروكينا أم بيجن آثار أو تدهاتنا ديتن مروفاهي تدا پیش کتیه یعنی دستار تشن دیروکی تشته گودایی که بخوا چه کرنه دوی داره ده هاتنه دیته گنده ما همویان کفنین بس ای هری کفن برکی 100-200 ساله لیاب گنده کو ام دبیجن به 1000 ساله یعنی دمك كافن ده لوي داري مروف نشتجه بونا و جه خوا لوي داري قرتنا بالصالة لوي داري جيان كرنا مال آوا كرنا تشتين بيويست آلاوين مالي تشتين بيويست داي كي بخوا ام بيجن دن ريفابريا داي كي ده او قند هاتنا ريفابرين هاتنا مشاندن بريا 1000 سالة قند ما كفنارة قند ما كفنارة بيفك دو سي افجي يا چاران گنده ما کفناره گنده کی میناک گند ده ما کف نا را هر بیجی گنده ما کفناره هر ام بجن پیوا گنده بو چند کتا
بو دكتا چما جبر دو تيبه دنگ دير هن ما تاني تيبه كا دبيتسا كتايكا هر بيجي كفنارة أري أو بخاد الدونة أرجي كفنارة نهاجي جندي ما كفنارة أم جندي جي چند تيبان بيك هاتيا جي كفلو هر بيجي جا نا دا اي ما او كا ذا نا را هر بيجي جا نا دا اي ما كا ذا نا را كي دكاريش دسبيك حياة داوي بخوينه دسبيك حياة داوي سوسة Bundena Karnataka. Bundena Karnataka. Bundena Karnataka. Ga na da e ma ka ba na ra هر بيجي جبوي تيبا جا برسيوا هنا مينا كاين وهابن اگر گوتني پیشیا بيفين جدا هبن وندكارن خوازم بين زمان وندكارن برسيوا سر هنا اگر برسيوا تنبن ام داوي بينن نهاجي بله تماشا بانن هجام گشتن داویا في وانا ياخا وانا ما جو همه تيبين كردينا هر تيبا كردي ام هبوكا كيل سر تين زمان وي هبوكا خوا دكنا بيف او بيفي ما كوج كتايا افابونا عم دكن كتا وهر كتايا كيجي دكنا تيب او تيب جي دنجن جي قرقا ما درد كافن نهاجي ام گشتن داويا في خلقي حتى خلقك دن مين خير خوشيه ده خمل وروشة شيرين وخشة شيرين وخشة زمان كردي بخمل وروشة شيرين وخشة شيرين وخشة زمان كردي بخوش آوازه لطيف ونازه لطيف ونازه زمان كردي بخوش آوازه لطيف ونازه لطيف ونازه زمان كردي